بر محمد و آل محمد بلند تر صلوات۔ سميت اڄوڪي مجلس جا جيترا به خدمتگار آهن، انهن سڀني جي رزق ۽ صحت عمر درازي واسطي آل محمد جي ذات تي بلند تر صلوات. عزيزان گرامي، آنے والا جو شهنشاهه مصائب، قاري قصائد، ذاڪر اهل بيت، ذاڪر زوار امداد حسين عاصي ذڪر آل محمد ڪندا. انهن جي بازي کان بعد ۾ انشاءالله سيد ذاڪر رضا عباس شاهه ۽ آخر ۾ ذاڪر سيد محسن علي شاهه دعا تائين ساٿ ڏيندا. نعرهءِ تڪبير، نعرهءِ رسالت، ڪل ايمان، نعرهءِ حيدري، نعرهءِ حيدري. سيد توقير رضا شاهه غازي جي آمد پڙهيو. مان به رباعي جي صورت ۾ غازي جي آمد پڙهان ٿو. 4 شعبان تي دنيا کي سجائڻ عباس آيو. 4 شعبان تي دنيا کي سجائڻ عباس آيو، عزادارن جا غم مٽائڻ عباس آيو. شريعت جو باني حسين آ زوار، پر وفا جا درس ٻڌائڻ عباس آيو. نعرهءِ حيدري. بي وارثن دا وارث جڳ تي، زهرا دا لال حسين. بي وارثن دا وارث جڳ تي، زهرا دا لال حسين. اطهر جنهن دا ڪوئي نه هووي، اوندا بخت اقبال حسين. فطرت کوں پر عطا کر کے کیتی قائم مثال حسين. جیڑھا مجرم دا نہ جرم پچھے، ہک او لڄپال حسين. نعرهءِ حيدري. هڪڙي ٻڌايان. ميڊيا تي هلي پيو ته يزيد کي رضي الله چئو. ميڊيا، پر مان زوار هر جاء تي اها اعلان ڪندو ٿو وتان ته ڪڏهن به رضي الله سان نه سڏينداسين. رباعي جي صورت ۾ منهنجو جواب ٻڌجو، پوء داد به ڏجو، دعا به ڏجو. مؤمن جو منافق سان رت ڪڏهن به نه گڏبو. مؤمن جو منافق سان رت ڪڏهن به نه گڏبو. بتول جي دشمن کي رضي الله ڪڏهن به نه سڏبو. ڪو رنج رهي يا راضي زوار، اسان جي عبادت آ. صبح شام زهرا جي دشمن تي تبرڪ ڪڏهن به نه ڇڏبو. نعرهءِ حيدري. ذاڪر اهل بيت، ذاڪر اهل بيت، ذاڪر امداد حسين عاصي بر محمد و آل محمد بلند تر صلوات.